السلام علیکم دوستو، میں شاعر عدنان آتش۔ میݙے چند مشہور ݙوہڑے جیڑھے مختلف سنگریں دی آواز وچ ہن، اڄ او میں سارے دوستیں کوں سݨاوݨا چاہنداں۔ اور جیڑھے وی دوست کوں کوئی وی ݙوہڑا پسند آوے تاں کمنٹ دے وچ حوصلہ افزائی ضرور کریسو۔ کہ اوں بے پرواہ دا ناں نہ چا جیڑھا ݙیکھ کے ساݙو کھلیا نئیں۔ اوں بے پرواہ دا ناں نہ چا جیڑھا ݙیکھ کے ساݙو کھلیا نئیں۔ ساݙے دل کوں پھڑکدا ݙیہدا رہے پر ظالم دا ہاں ہلیا نئیں۔ ساݙے دل کوں پھڑکدا ݙیہدا رہے پر ظالم دا ہاں ہلیا نئیں۔ جیڑھے پور تے ٻیڑا او گھن آئے، اوں پور توں ٻیڑا ٹھلیا نئیں۔ جیڑھے پور تے ٻیڑا او گھن آئے، اوں پور توں ٻیڑا ٹھلیا نئیں۔ اوندا آتش اے تاں ظلم ݙیکھو، ساݙے شاعر وی آئے ساکوں ملیا نئیں۔ اوندا آتش اے تاں ظلم ݙیکھو، ساݙے شاعر وی آئے ساکوں ملیا نئیں۔ ساݙے اڄ دے نئیں اے حال اڑی، ساݙے چیتے گرد کݙوکݨے ہن۔ ساݙے اڄ دے نئیں اے حال اڑی، ساݙے چیتے گرد کݙوکݨے ہن۔ اوندی مونجھ کوں سانبھے عرصہ تھئے، ساݙے دل وچ درد کݙوکݨے ہن۔ اوندی مونجھ کوں سانبھے عرصہ تھئے، ساݙے دل وچ درد کݙوکݨے ہن۔ ساݙے امن سکون آرام خوشی، کئی لٹ ڳئے فرد کݙوکݨے ہن۔ ساݙے امن سکون آرام خوشی، کئی لٹ ڳئے فرد کݙوکݨے ہن۔ تے نئیں آتش منہ تے خون ریہا، رنگ پیلے زرد کݙوکݨے ہن۔ نئیں آتش منہ تے خون ریہا، رنگ پیلے زرد کݙوکݨے ہن۔ اوکوں آکھیں ڈھل ڳئے وقت ساݙے، اساں او شہزادے نئیں رہ ڳئے۔ اوکوں آکھیں ڈھل ڳئے وقت ساݙے، اساں او شہزادے نئیں رہ ڳئے۔ ساݙے من دی حسرت مر مٹ ڳئی، او یار ارادے نئیں رہ ڳئے۔ ساݙے من دی حسرت مر مٹ ڳئی، او یار ارادے نئیں رہ ڳئے۔ اوکوں آکھیں سیر تاں ٻہوں ہوندے، اساں ساویں پا دے نئیں رہ ڳئے۔ اوکوں آکھیں سیر تاں ٻہوں ہوندے، اساں ساویں پا دے نئیں رہ ڳئے۔ تے نہ آتش بھال ہݨ بھال ساݙی، اساں تیݙے ݙا دے نئیں رہ ڳئے۔ تے نہ آتش بھال ہݨ بھال ساݙی، اساں تیݙے ݙا دے نئیں رہ ڳئے۔ تے جے تئیں نہ نکلے ڳول دے وچ، ایویں رزق شاہین کوں نئیں ملدا۔ جے تئیں نہ نکلے ڳول دے وچ، ایویں رزق شاہین کوں نئیں ملدا۔ اتھاں ݙاڈھے بندے کھس گھندن، اتھاں حق مسکین کوں نئیں ملدا۔ اتھاں ݙاڈھے بندے کھس گھندن، اتھاں حق مسکین کوں نئیں ملدا۔ تے ݙکھ جݙݨ وی ملدے عاشق کوں، ݙکھ شخص حسین کوں نئیں ملدا۔ ݙکھ جݙݨ وی ملدے عاشق کوں، ݙکھ شخص حسین کوں نئیں ملدا۔ تیݙی آتش کوشش ضائع ویسی، اسمان زمین کوں نئیں ملدا۔ تیݙی آتش کوشش ضائع ویسی، اسمان زمین کوں نئیں ملدا۔